السلام علیکم دوستو، جیویں کہ تہاکوں پتہ اڄ اتوار بازار ہے۔ اڄ پہلے پہلے بیڈ نیوز، ہک بندے دا 80,000 دا طوطا کمرے دی چھت تے ونڄ ٻیٹھے، کھڑکی دے زینے اچ۔ ہک بندہ لاکڑا ڳول آئے، اونکوں پکڑݨ واسطے ٻہوں محنت کیتی نے۔ پورے 3 گھنٹے بعد ایں طوطے کوں اخیر پکڑ گھدے سی بندہ ہک محنت کر تے۔ طوطا جیڑھے ٹائم اتے ٻیٹھا نا، تلے والا ٻہوں پریشان ہا۔ ہݨ طوطا جیڑھے ہتھیں ہوسی نا، بندہ خوش تھی ویسی، ݙٹھے وے نا، اے ہتھیں آ ڳئے۔ اوئے ہوئے ہوئے، ٻہوں خوش ہے تلے والا بندہ، جنہاں طوطا ہے۔ اتلے بندے دی ہمت ہے، ݙٹھے وے بندے بھڄدے ویندن خود ایں طوطے کوں ݙیکھݨ واسطے۔ پورے 3 گھنٹے دی محنت دے بعد اے طوطا ہتھیں آیا، پورا 80,000 دا گھدی ودا ہا۔ اساں ہݨ ایسے مارکیٹ ہے، ݙٹھے وے نا، گݙا ٻلی نال ڳالھیں کریندی ٻیٹھی ہے۔ ٻلی ٻہوں پیاری ہے، ڳل اچ گھنگرو پئی ٻیٹھی ہے۔ ہݨ میں آکھیم تھوڑا اڳی تے ونڄاں۔ جیویں اڳی تے آیاں، طوطے دی بازار لڳی پئی ہئی۔ اے بندہ ٻہوں پریشان لڳدا ٻیٹھا میکوں۔ میں آکھیا اڳی تے ڄلاں، اے چھوٹے چھوٹے ٻال ہن، ٻہوں پرندے نال، تقریباً اے 1.5 لکھ دا پرندہ ہن، نال کھیݙدے ٻیٹھے ہن۔ ݙٹھے وے نا، ݙردے وی نہیں پئے، اڳی تے ایسے تتر ٻیٹھے ہن۔ ہݨ اساں آئے سے کبوتریں باز کول، کبوتری باز ہن، لیکن چئی کٹیاں ٻیٹھے ہن، کجھ کجھ کبوتر ہن، کجھ چنڳے وی ہن، سارے کبوتری باز ہن۔ جتھوں نظر مروں کبوتری باز، جتھوں ݙیکھو کبوتری باز۔ اتھاں لین دین کرینا پئے، ݙیہدا پئے کہ ہاں چنڳا ہے یا خراب ہے، نر مادی دا پتہ کرینا پئے۔ میں آکھیا کیوں نہ اڳی تے ڄلوں، اڳی تے کئی نواں ماحول ݙیکھوں۔ اڳی تے آئے سے، اڳی تے وی کبوتری باز ٻیٹھے ہن۔ اساں ݙٹھے سے کنہیں دے کبوتر، لیکن اساں اڳی تے ڄلوں۔ اے لاتھے نا، اے جیڑھے پرندے اچ گھونسلے سٹے نا، پرندے کھاندے نے انہیں کوں۔ اے اوہا شے ہے۔ اے نمک ہے پرندے واسطے۔ اے پرندے دیاں ڄالیاں لاتھن۔ اساں سے کیوں نہ اڳی تے ڄلوں، اپݨے ویور کوں ہک چنڳا جیہا ماحول ݙکھاؤں۔ اساں جیویں اڳی تے ڳئے سے نا، اڳی تے طوطے ٻیٹھے ہن، تقریباً چھ ست منزلاں طوطے ہن، ایں سوچو۔ پہلی منزل، ݙوجھی منزل، تریجھی منزل، چوتھی منزل، پنجویں، چار منزل ہے۔ اساں سے اڳی تے ڄلوں، اڳی تے ڳئے سے چھی منزلاں ہا، ݙسو۔ اے طوطے ٻہوں زیادہ طوطے ہن، پتہ نہیں انہیں وکن یا کائنا۔ اساں سے اڳی تے ڄلوں، ہک نواں ماحول ݙیکھݨ کوں ملسی، ہیں کنوں وی چنڳا ماحول۔ جیڑھے اساں اڳی تے ڳئے سے، اڳی دے ماحول یعنی کہ ختم تھی ڳئے، بالکل سناٹا تھی ڳئے۔ اساں سے ساݙے پچھوں جیڑھا مارکیٹ ہے، او بند تھی ڳئی ہے۔ اے ہک طوطا بچے ٻیٹھے، غریب فقیر، پتہ نہیں ٻئے شاید وک ڳئے نے، روزی کر تے ٻاہر آئے ٻیٹھے۔ اساں آئے سے جیویں رکشے چ ٻکرا کھڑا۔ اساں کسے ہݨ اتھیں کرنے پئے سے ویڈیو دا اینڈ۔ دوستو، ساݙے چینل کوں سبسکرائب کیتا کرو، لائک کیتا کرو۔ انشاءاللہ وت نویں ویڈیو نال ملسوں۔ اللہ حافظ۔